غروب تھیوݨ والا ہے۔ تے اے وی ݙیکھ رہے ہو، اساں اپݨی رڑھ اچ پہنچ ڳئے سے۔ آ چکا ماشاءاللہ، ہݨ گݙی دی ڈرائیو کریندا پیاں۔ تساں ݙیکھݨے گݙی کیویں، تساں۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل، آپ ݙیکھ رہے ہو یوٹیوب چینل اختر ولاگ۔ دوستو، کیا حال ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ توں سݨا گودا، ٹھیک ہیں؟ طبیعت ٹھیک ہیں؟ سیٹ ہیں؟ شکر اللہ۔ کم توں چھٹی کر آئے تھے تے بھائی جانیں دے، دوستیں دے، بھراویں دے، یاریں دے، سڄݨیں دے کمنٹ اتنا آندے پئے نا جو تیݙی ویڈیو کیوں نہیں آندی پئی، ویڈیو کیوں نہیں آندی پئی۔ لیکن میں مصروف ہم تھوڑا، معذرت۔ تے ول انشاءاللہ ہݨ روزانہ 7 وڄے، 7:30 وڄے ولاگ آ ویندا رہسی تہاݙے کنے۔ تے ٻیا تہاکوں میں کیا آکھاں، بھلا تہاکوں ماحول ݙکھاندوں گاؤں دا۔ اے ہݨ سورج غروب تھیوݨ والا ہے، ویڈیو میں ہݨ شروع کر ݙتی ہے۔ انشاءاللہ اے تساں سارے نال نال رہوݨے، ویڈیو پوری واچ کرݨی ہے۔ تے گھنٹی کوں ضرور دبائے، گھنٹی کوں ضرور پٹ تے مار ݙیوائے۔ ماشاءاللہ فائنلی میں ݙے اڄ گھر کار آئی کھڑی ہے، کار کوں اڄ چیک کریندا کار کیویں ہے، تہاکوں وی چیک کرویندا۔ اے کار the front لک وے، اے بیک پاسے والی لک وے، تساں سمجھ ڳئے ہو اڳوں تے۔ تے اے بیک لک وے، بندہ وی اندر ٻیٹھے۔ اے ݙیکھو، اے شودا ایویں بس ایویں ہینڈل پکڑی ٻیٹھے، کوں چلاوݨ دا کائنی ویندی۔ تے میں گݙی چلیندا پیاں، تساں ایویں ذرا ݙکھائے سے اختر گݙی چلا سڳدے یا کائنا۔ اے آ چکا ماشاءاللہ، ہݨ گݙی the drive کریندا پیاں۔ تساں ݙیکھݨے گݙی کیویں، تساں کمنٹ ݙسݨے اختر گݙی صحیح چلائی یا غلط چلائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھرا تہاݙا پہلے دا گݙی چلا سڳدا ہا، لیکن میں ویسے تہاکوں ایہو کریندا پیاں۔ تے گݙی چلا گھندے تے انشاءاللہ، اور چلیسوں صحیح اڳوں تے۔ ہائے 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 ہائے، مزہ ہی گݙی ہے گودا۔ ہائے ہائے، مزہ ہے۔ ماشاءاللہ، اپݨا رستہ تاں ݙیہدے پئے ہوسو، رستہ تاں ہے اونویں جیہاں، رڑھاں وی ماشاءاللہ پک ڳئن۔ تے گݙی تہاݙا بھرا ماشاءاللہ پہلے دا چلا گھندا، اپݨیاں گݙیاں ہن پیاں پہلے۔ اللہ سئیں ہݨ ایہو جئی گݙی ٻی وی ݙیسی، تساں سپورٹ کریسو تاں انشاءاللہ گݙی وی گھن سڳدے سے۔ لیکن فی الحال تاں میں سائیکل تے چڑھیا وداں وے، بسیں کوں وٹے وی مریندا وداں وے۔ تے اڳوں تے ݙکھا یار، اتھاں گݙی ایویں کھڑیندے پئے سے، ایویں ذرا۔ فائنلی دوستو، میری تساں ڈرائیو ݙٹھا ہوسی۔ ہݨ میں اتھاں اگر گݙی کھڑا تاں میں کیونکہ چکر لاوݨا ہی میں تھوڑا جیہا چکر۔ اے بندہ اے ݙیکھو، اے اطہر بھئی آئے کھڑے تاں میکوں تاں سئیں خود ذلیل کریندا پئے بندہ۔ اصل اچ ایں بندے کوں برداشت نہیں تھیندا گودا۔ جی گودا۔ گݙی توں سئیں لاہندے پئے سے، سئیں جیندی گݙی ہے او کھڑیندے پئے سے۔ دوستو، فائنلی میں ایکوں چھوڑ تے ویندا پیاں کار کوں۔ تے میں چلاوݨی ہئی، چلا گھدے سے، تہاکوں ݙکھاوݨا ہا، ڈرائیو کر سڳدا یا کائنا۔ ہݨ ڄلدوں اپݨا رڑھ دو، رڑھ کوں چکر لیندوں، رڑھیں ماشاءاللہ پیلیاں تھیاں کھڑیاں۔ اپݨی رڑھ ݙیہدوں کیویں تھئی پئی ہے۔ اے رڑھ ماشاءاللہ سوہݨی تھئی کھڑی ہے۔ اے شودی ڈھہہ ڳئی ہے۔ ایویں انصار خان رڑھ تے ڄلدے کیا؟ جی، جی۔ ہیں؟ رڑھ کوں ڄلدوں چکر لیندوں، رڑھ کوں کݙاں دا کہیں تے ڳئے کوئی۔ دوستو، تساں ݙیکھ رہے ہو، سورج غروب تھیوݨ والا ہے۔ تے اے وی ݙیکھ رہے ہو، اساں اپݨی رڑھ اچ پہنچ ڳئے سے۔ ماشاءاللہ، رڑھیں تاں رڑھیں بݨیاں کھڑے نہیں پھیری۔ نظر کہیں دی نہ لڳے یار، اللہ خیر کرے۔ تے بارشاں نہ آون، کیونکہ ہݨ اینڈ ہے۔ عید دے فوراً بعد ہر بندہ ݙاتراں کلویندے پئے سے ہݨ ریت۔ تساں ݙیکھ رہے ہوسو، ݙاتراں کلدیاں کھڑیاں ہوسن۔ تے بس ولا شروع ہے انشاءاللہ۔ ولاگ دے وچ میں ݙکھیساں تہاکوں، آپ لوگوں کو دکھاؤں گا جو کیسے رڑھ کپیتی ہے۔ تساں میݙے نال آوݨے۔ ٹھیک ہے دوستو۔ انصار خان، رڑھ ڈھہہ کیوں پئی ہے یار؟ اے اندھاری دی وجہ توں۔ اندھاری دی وجہ توں یار۔ اے زور رڑھ ہے نا۔ فائنلی اساں پہنچ ڳئے سے اپݨی رڑھ دے وچ۔ آپ کو دکھاتا ہوں۔ ماشاءاللہ دوستو، ساݙی راڑ کائنی وے ڈھٹھی، بالکل ݙیکھ گھنو سدھی کھڑی ہے وے۔ اے ݙیہدے پیو سو۔ آپ دیکھ رہے ہوں گے۔ آپ دیکھ رہے ہوں گے، اے راڑ کائنی ڈھٹھی پئی۔ تے آپ اے وی ݙیکھ رہے ہوں گے، ماشاءاللہ، اے امب پچھلے سال خود کائنی وے پھلیا۔ ایں پھیری تاں بالکل سئیں ٻور ٻور ہے سارا۔ جیڑھے نہ سمجھدے پیو سن، ٻور دا پتہ نہیں کیا آہدن، میکوں اردو دا میکوں خود کائنی وے پتہ۔ بس آپ ݙیکھ لو، ݙیکھ لو، ٻور ہے سارا۔ دوستو، ٻور نظردا پئے سارا میکوں۔ اے چھوٹے چھوٹے امب ہن، انہیں تے وی ݙیکھ لو۔ کیا بات ہے یار، ماشاءاللہ، ماشاءاللہ۔ انشاءاللہ ہݨ میں جیڑھا ولاگ بݨیندا رہساں نا دوستو، جو ٹٹی پھٹی میں اردو وچ مارݨی ہے، کوئی بندے نہ آہدن اردو وچ بݨا، لیکن میکوں اردو آندی کائنی۔ مجھ سے بولا نہیں جاتا یار، میں کیسے بولوں اردو؟ میں خود سرائیکی ہوں یار، یہ تو کام خراب ہے۔ تساں میݙا ساتھ ݙیسو تاں، تھوڑی بہت جماعتاں پڑھیا ہویا ہاں سہی میں تھوڑا جیہاں، میں تہاکوں اردو الا ݙیندا رہساں۔ کوئی بھرا سرائیکی سمجھائے تے کوئی اردو سمجھائے، لیکن میݙا ولاگ دا مقصد اے ہا، جݙݨ میں ولاگ شروع کیتا ہم، یوٹیوب چینل بݨایا ہم، ہوں وار میں آکھیا ہم میں سرائیکی اچ الیساں، لیکن ہݨ کوئی دوستیں دے کمنٹ آندن جو تھوڑا جیہاں اردو وی ہووے تیݙا، لیکن میݙی اردو ہی ہے، آپ دیکھ لو بس۔ یہ میری اردو ہے وے۔ آپ دیکھ رہے ہو یہ کیسی ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دوستو، شام the time تھیندا پئے، میں تہاکوں ݙکھاوݨی ہاں، میں آکھیا اپݨی رڑھ ݙکھا گھناں۔ تے سورج ݙیکھو غروب تھی ڳئے، بالکل کائنی۔ تے اتھائیں میݙی ٹٹی پھٹی اردو تھوڑی بہتی مارے می، ݙیکھ لو والی۔ تے اذان the time we تھی ڳئے، اڄ میکوں روزہ کائنا ہاوے۔ تے اتھائیں ویڈیو دا اینڈ کریندے پئے۔ تے ساݙی ویڈیو چھوٹی جی، میݙی ڈرائیو دا ݙسائے، کمنٹ ضرور کرݨے تساں۔ کمنٹ کائنی وے کریندے یار، دل ترٹ ویندے یار۔ کہ کمنٹ دا میکوں تساں ضرور ݙسݨے، میں ڈرائیو کیویں کیتم، اچھی کیتم، لیکن میں چلا گھنداں، اونویں تاں میکوں تساں بیڈفورڈ ݙے ݙو ٹرک، ہم چلا لے گا، کوئی ٹینشن نہیں ہے گا۔ تے مسئلہ اے ہے جو پہلے کار ہوندی ہی نا ساݙی، بس ولا کار چس چینے چینے ڳئی ہے پئی۔ ہݨ انشاءاللہ کار نویں ہوسی، جیویں ہے ایویں ہوسی۔ تے سارے بھرا کمنٹ اچھے اچھے کیتا کرو۔ تے گھنٹی کوں پٹ تے اڄ ہی امب تے چا مارو یار، مار ݙیو امب تے، کوئی مسئلہ کائنی، امب دے ٻور تے مار ݙیو۔ تے اتھائیں ویڈیو دا اینڈ کریندے پئے۔ ساݙی ویڈیو چنڳی لڳے تاں چینل کوں سبسکرائب کرائے۔ ول ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے آپ دیکھ لو، تب تک کے لیے اللہ حافظ۔